وڏي ڀاء ڪجهه پريشان پيا لڳو. ابا سوچون پيا هاڻي اليڪشن مٿان چڙهي آئي آ ماڻهو ووٽ به ڪونه ڏيندا ۽ هاڻي ڇا ڪيون ڪيئن ڪيون ووٽ جو ته ڪو ڪٿي آسرو ئي ڪونهي راڄ منجهه ڪم ماڻهن کي ڏناسين ڪونه. بابا ٽينشن نه ڪيو ڪٿان مال ڪاهينداسين ڪٿان ماڻهن کي اغوا ڪنداسين پاڻ ئي ووٽ ڏيندا ڪيڏانهن ويندا هي ڪارڊ توهان جا ٻه مون کي ڏجو وٺندو وڃان ڪٿان چوريون سوريون ڪري ٿا اچون. ماڻهو ڪيڏانهن ويندا؟ سري سري هتي ايندا يا ڪيڏانهن ويندا؟ ابا اهو به وري مسئلو ٿيندو پاڻ لا. وڏيرا، اليڪشن کٽي وينداسين پوء انهيء مسئلي کي منهن ڏئي وينداسين. ڪجهه 2-3 رپيا به ٿيندا پاڻ وٽ. خرچو ٻاهران نڪري ايندو. معنيٰ چئبو ائين ڪيون. ها ائين ٿيندو، ٻيو لاء ئي ڪونهي. ماڻهن کي پاڻ ڏنو ڪجهه ڪونهي، مسڪينن کي موچڙا هنيا اٿئون. پڇان ٿوري ووٽ ڏيندا آهيون. ابا جيڪا اوهان جي صلاح. پوء پهرين ڦيرو ڏي خميسي واري ڳوٺ تي. ها سائين. 8-10 ڍور جيڪي روڊ جي پاسي ۾ ٻڌيو بيٺو آ واڙي منجهه نه. بس پوء پهرين شروع اتان کان ڪرينس. ڪريونس ٿا سائين شروع ڪاهيو ٿا اچون اهي ڪيڏانهن ويندو پاڻ کان. ڀنگ وٺي واري ڏينداسين انهن تي ٿورو به ٿيندو. سائين 8 ميون ان مان ڇا ٿيندو. ڪا اهڙي هجي واڙو جانچو جو ٽرڪ ته ڀرائي اچي ماڻهو. بابا. سڀ خرچو هتان نڪري ويندو ليو هينئر اليڪشن جو. بابا 2-3 هتان 2-3 ٻئي هنڌان بهرحال ڪري وينداسين. جيئن صحيح لڳيو تيئن ڪيو پر اليڪشن نه هارائڻ کپي. نه سائين ٽينشن ئي نه ڪيو نه آئون ويٺو آهيان اليڪشن ڪيئن هارائينداسين. ها جي اليڪشن ٿو هارايان ته منهنجي بيعزتي آ مون هيترو ٽيم اڳ ۾ نه هارائي ۽ هاڻي جي ٿو اليڪشن هارايان ته به سٺو ڪونهي ابا. بابا ٽينشن نه ڪيو اليڪشن پاڻ ڪونه هارائيندا انشاء الله پولنگ پاڻ کٽي وينداسين. بس پوء وڃو وڃو ويهو نه. سائين ڪارڊ مون کي ڏيو ڀلا. وٺ وٺ جيڪي سڀن کي وٺي وڃ. بابا اچو هلون. وڃو بابا وڃو. اچو بابا اچو. وعليڪم السلام وعليڪم السلام بابا وعليڪم السلام. وڃو بابا ويهو بابا ويهه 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 الله وڏو آ ويهو. الله وڏو آ اسان غريبن جو مال کولي ويا واڙي وڃو اسان جو گذر سفر ان تي هو مزور ستا پيا انهن سان وڙهيا انهن جا مٿا ٻٿا ڦاڙي ويا مٿان اليڪشن جو دور آ اهو جيڪو پارٽي بازي ۾ اسين شڪار ٿيو وڃون. اسان کي اهو مهرباني ڪريو امير اهيو پاڙي جا اوهان کي چيوسين دانهن ڏنيسين اچي پوء هاڻي جيئن اوهان جي مرضي آ ڪيو تنهنجو مال ڪاهجي ويو. چئين ڀلا پوء هاڻي ڇا ڪريون اسان. ڪيڏي مهل بابا؟ بابا رات 12 بجي کان پوء اهو ٿيو آ واقعو. ڪمدار ايترو ٽيم اسان جي ڳوٺ مان راڄ مان چوري نه ٿي آ هينئر رات اسان جي راڄ منجهان چوري ٿي سو به اسان جي ماڻهوء جي. بابا اسان کي ته خبر ئي ڪونهي هي هينئر پيو ٻڌائي ٿو. نمبر لڳاء هن ۾ صوبيدار جو. سائين ڏيو. صوبيدار جو نمبر لڳاء. بابا هن ۾ ته بيلنس ئي ڪونهي. هن مان لڳائينس هن مان لڳائينس. ڏيو بابا ڏيو. سائين نمبر لڳي ڪونه ٿو نه صوبيدار جو. ٺيڪ آ ڏسونس ٿا. جي بابا. بابا تون دل وڏي ڪر الله وڏو آ. ها. گهٻراء نه مال وارائي وينداسين اسان جي راڄ جو مال آ اسان جي پنهنجي عزت آهي. هيترو ٽيم اسان جي راڄ مان چوري نه ٿي. نه نه اهڙو مسئلو ڪونهي ڀاء آهيون راڄ آهي چوري اسان جي پاڙي مان ٿي وئي آهي. نه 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 کٽڪو نه ڪيو بابا ٽينشن نه ڪيو الله وڏو آ مال پنهنجو راڄ جو آ اسان جي پنهنجي عزت آ اسان جي ڳوٺ مان چوري ٿي آ. وڏيري جي ٿوري پارت هجيو اليڪشن مٿان لڳي پئي آ وڏي ٽيڪ واري ڪڍو. اوهان جا ئي آهن اسان ٻئي پاسي نه ويندا آهيون. ها بس روئي سهي ٿوري مڙئي پارت اٿو. بس مال ملي ويندو اوهين گهٻرايو نه. ڪمدار چانهه ته چئو ابا. بابا ها وڃو. ها پوء آئون وري ٻئي به ڪنهن چڱي کي دانهن ڏيندس، چوندس منٿ ميڙ ڪريون مال ورايون ۽ چانهه ڪونه ٿو پيان. نه بابا نه ٻئي کي چوڻ جي ضرورت ئي ڪونهي تون پنهنجي بي کٽڪو ٿي گهر ويهه بس. ٺيڪ آهي اهي مال جيڏي مهل ئي خبر پئي. اوهان جا ئي ٿورا قرب قرب ٿورا بس. خير آ بابا راڄ آ. ٺيڪ آ. ڪمدارو نمبر لڳايو به هيو صوبيدار جو يا لڳو ئي ڪونه پئي ڇا؟ بابا پر نيمڪ توهان جو کاڌو آهي پاڻ پراڻو نمبر لڳايو ٿي بند ٿيل. هاڻي چئبو نمبر لڳايو ئي ڪونه هل وري لڳائينس لڳائينس نمبر لڳائينس. اچو سائين ڳالهايو صوبيدار سان. سلام عليڪم بابا. صوبيدار صاحب ڪهڙا حال آهن خوش آهيو نه ڪا ڪال ٿا ڪيو نه ڪو ڪو اچو ٿا هيڏانهن حويليء تي ڦيرو ئي ڪونه پيا ڪيو. بابا هاڻي ڪم اهو آهي ته خميسو توهان ڏي اچي پيو ايف I R به نه ڪجهه به نه ڪٽجوس ٿاڻي تي وڃڻ ويهڻ ئي نه ڏجوس. ها ها ان جو مال ڪاهجي ويو آهي اهو ڇوڪرا پنهنجا آهن راڄ جا بس ٿاڻي تي اوهان ڇڏيوس ئي نه. ها ٺيڪ ٺيڪ. ۽ شام جو اچجان حويليء تي ڪچهري ڪنداسين. ٺيڪ ٺيڪ ٺيڪ. ڪٽ بابا ڪال ڪٽ. هن ڇا چيو صوبيدار؟ بابا صوبيدار ڪونه ايف I R ڪٽيندو پنهنجو راڄ جو آ پهرين پاڻ کان پڇندو ايف I R به پو ڪٽيندو پو جانچ ڪندو جيئن اسان چونداسين. ٺيڪ پوء هاڻي ڀلا مال جو ڇا ڪيون؟ ڀنگ ڀنگ ڏيندا پوء کڻي ڏيئي ڇڏين ته ڇا ڪبو. بابا مڙئي ڪجهه اليڪشنڙيء جو جيڪو سو خرچو ڪڍوس. ڪڍون سائين ووٽ به وٺندا نه ائين ٿوري ڇڏيندا. ها ووٽ به جيڪو سو چئو بابا اسان کي ڏي رئيس اوهان جو مال ورايو آ. چئون ٿا ايندو پاڻ ايندو هاڻ مجبوري آهي نه ڪيڏانهن ايندو. ها بس ڳالهايوس. در اچي سرائيندو پنهنجو. ها بس ڀنگ وٺوس. ها پهرين پاڻ ٽينشن پيا ڪيو هاڻ پاڻ ڇا جي لاء ڪنداسين. ها بس ٿورو به ڪرڻو آ هن تي. سائين باقي اهي ٻيا ڳوٺ جا وونٽ اهي. بابا انهن جو به پنهنجي پنهنجي طريقي سان ڪيو حڪم ويندو. ڪيو ته موچڙا هڻي وٺي اچون هتي. نه موچڙا نه بابا باقي مينهن ڪاهڻي ڪو ڪٿان ڦر ڪرڻي ڪيئن پر ٿورو هنن تي ڪنداسين وارائي به ڏينداسين نچوريون. بابا پوء هاڻي ٿا وڃونس. ها پوء ائين وجهون ٿا ڪيو بس. ٽاڪوڙا. ها ائين ائين ڪيئن ڪيو. ڪونه وونٽ ڏيندا. ها بس. لڪايو ٿا اچون. يا ڏسو ڪو ٻه ٽن گهرن جو جيڪو وڏو آ انهي کي ٻڌايو صوبيدار کي مون چئي ڇڏيو آ. بس ٻڌايو ٿاڻي تي وري مون کي فون ڪيو پاڻهي ڇڏرائيندس. ائين ٿورو ڪيو ماڻهن تي هاڻي وونٽ ائين ئي ملندا هونئن نه ملندا. بابا هاڻ ٽينشن ڪرڻ جي ڪا به ڳالهه ڪونهي هاڻ ڪجهه اچي مسئلو پنهنجو حل ٿيو آ. رئيس صاحب پوء هاڻي ائين ٿا ڪيون نه سومار جو ڀائٽيو هلندو اتي انهي جا خار آهن هينئر پاڻ تي پاڻ سان ٺهي ڪونه هو جتي پاڻ کي ڏسي ٿو پنهنجي مخالف ڪندو وتي ته انهي کي پاڻ هينئر خميس جي ڪيس ۾ انهي کي ٻڌايون. بابا پاڻ. صوبيدار پنهنجو سومار جو ڀائٽيو. ها سومار جو ڀائٽيو. بابا انهي کي پاڻ ٻڌرائينداسين وري ڇڏرائينداسين ٿورو به پاڻ ان ٿيندو هليو. ها. ۽ هو ٿورو ڪاوڙيل به آهي. وونٽ به پاڻ کي ملي ويندا وري هو پاڻ ۾ به وڙهي ويندا. ڀا ائين ڪيو جيئن. ٿيو بابا مون غريبن جو موٽر سائيڪل اغوا ٿيو آ سائين سائين مون کي ڏاڍو ماريو اٿن نه بابا آئون وڃان ٿو ٿاڻي تي. بابا وي ٻڌاء ته سهي ڇا ٿيو بابا منهنجو موٽر سائيڪل ڦري آ مون کي ڏاڍو ماريو اٿن آئون ويندس ٿاڻي تي بس اغوا جو ڪيس لکرايو ٿو اچان بابا مون غريب کي موٽر سائيڪل وٺي ڏيو بابا. ڀلا سڃاتا اٿئي؟ نه سائين سڃاتا ڪونهن. پوء ٿاڻي تي وڃڻ جي ضرورت ڪونهي ملي ويندو پڇا ٿا ڪيون بابا. سائين بس اهو قرب ڪيو سائين. بس پوء تون ٿاڻي تي وڃڻ جي ضرورت ڪونهي گاڏي. سائين مون کي موٽر سائيڪل اڄ شام جو نه مليو نه آئون ٿاڻي تي ويندس بابا. نه بابا مون کي ڏاڍو ماريو اٿن هي منهنجي حالت ڪئي اٿن ڏس. ملي ويندي گاڏي غريب آهيون بابا غريب غريب. ملي ويندي تون ڀلي وڃ گهر ڪا گورڙي وٺ ڪا دوا وٺ. سائين بابا گاڏيء جو کٽڪو نه گاڏي کڻ. مون کي ملي بابا. بس چڱو چڱو گاڏي ملي ويندي. ابا ڀلا ڏي خبر اهو ئي ڇوڪرو آ متان. جي رئيس اهو ئي ڇوڪرو آ. خميس جي ڪيس ۾ هن کي ئي پاڻ کي ٻڌائڻو آ ۽ هن جو موٽر سائيڪل ڦر ٿيو آ. اهو وري پاڻ هن کي آڻي ڇڏينداسين ته چونداسين اهو خميس جي ڇوڪرن تنهنجو عيوض ورتو آ. هت رکيس پاڻ ۾ وڙهي به ويندا ان ۾ پنهنجو فائدو ٿيو ٻه وونٽ پاڻ کي ملي پوندا. پنهنجو ڇا وڃي وڙهن مرن ڪيئن به ڪن پاڻ کي وونٽ کپن. بابا گاڏي پنهنجي اوطاق تي بيٺي آ بنگلي تي. چئبو اڄ اوهان جو دماغ ڪم ڪري پيو. مونگ 2-3 رپيا ملندو، گاڏي به ڏئي ڇڏنداسين، وونٽ به پاڻ کي ملي ويندا، هو پاڻ ۾ به وڙهي ويندا، ڪجهه فائدو پاڻ کي به ٿيندو نه بابا. سائين جي اهو ڪم ٿيو ٿو وڃي ته ڀلو ڪم آ، اهي وڙهي ويا ته پنهنجا وونٽ 2-3 ٺهي ويندا هليا. صحيح آ صحيح آ بس ائين ئي صحيح آ. ۽ باقي هونء تنهنجي مرضي جي اسان کي جيڪو حڪم ڏيندين ڪنداسين، پوء وونٽ توکي ايترا ڪونه ملندا. نه ائين به صحيح آ، بس خميسي کي چئو ته هي ڇوڪرو هو ۽ هن کي چئو ته خميسي جي ڇوڪرن گاڏي ڦري آ. ها سائين پاڻ ئي اٽڪي ايندا پاڻ ۾ پاڻ آجا هونداسين. ۽ صوبيدار کي به ٻڌائي ڇڏجو چيس رئيس چيو آ ته بابا جيڪو سو تون ايف I R ٻي نه ڪٽي متان اهو ڪٽي ويهي رهي. نه سائين اهو توهان نياپو ڏينداسين صوبيدار کي، صوبيدار پنهنجا ٽڪر کائي ٿو يار ڪيڏانهن. صوبيدار کي به چئو ۽ ڏتي کي به چئي اچجو ته اچي. ها سائين ڏتي جو نمبر بمبر ڪونه ٿو لڳي. آئون پاڻ ويندس شام جو هن کي چئي. ها پوء وڃوس وڃوس ڏسو. ۽ اهو سانجهيء موٽر سائيڪل انهيء وارو سوماري ڇوڪري وارو ڀائٽي جو اهو موٽر سائيڪل ڇڏي اينداسين خميس جي گهر وٽ اوطاق وٽ ڇڏي اينداسين ڪيرائي اينداسين اتي. ها ها پوء ائين ڪيو. ائين ڪنداسين پوء صوبيدار هتان ايندو پاڻ هن کي به گهرائينداسين پوء وٺي هلي پاڻ شامپو هڻائينداسين اتان نڪرندو ته ڪم ٿي ويندو سٺو. او اهو اهو اهو. پاڻ آجا ٿي اينداسين. ائين صحيح ٿيندو ائين صحيح ٿيندو. پاڻ آجا ڀلو ڪم ٿي ويندو پاڻ آجا ٿي اينداسين ۽ انهيء ۾ پنهنجي دلچسپي به وڌندي ماڻهن جي. ها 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 پوء ائين ئي ڪيوس ائين ئي بس هاڻي ائين ٿا ڪيون هاڻي ٿا وڃون. ها بس ائين ڪيو. ٺيڪ آ پر سڀ هاڻي وڃان ٿو هاڻي ائين ئي ٿو ڪيان. ته ٺيڪ آ ٺيڪ آ وڃو وڃو.